وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. سبحانك لا علم لنا، اللهم لا علم لنا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات تے. کرسیاں والیاں دے علاوہ جنہ جنہ نے درود شریف پڑھے وہ قریب قریب ہوئے، صرف کرسیاں والیاں نوں چھٹی ہے. جس بھائی دے اگے جگہ خالی ہے جس نوں نظر آ رہی ہے وہ آپ پہ اگے ہو جائے، خدا نہ خواستہ کسی نوں نظر نہیں آ رہی وہ نال دے نوں پچھ کے اگے ہو جائے. او جڑے میرے جوان شہزادے ہیرے دیوار نال بیٹھے نے، خدا کسی نو دیوار نال نہ لائے. بیٹا دین دا کم کرنا ہے، بزرگ بیٹھے رہو، میں اوتھے آ جانا. آجو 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 آجو، چھڑ دیو دیوار. شاباش، تہاڈی بھیا سا کشمیر فتح کرنا ہے، فلسطین جانا ہے، تسی دیوار نہیں چھڑ دے. جس کی کمر میں درد ہے وہ بیٹھا رہے. دوستو بزرگو بھائیو، دوستو بزرگو بھائیو، آج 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 میٹھے میٹھے بھائیو آج آپ ہی آگے آگے او آخری آگے ہو جو دعا دیاں گا دعا آج
آجو آؤ ماشاء اللہ نہیں میرے کہنے تے میرے کہنے تے ماشاء اللہ ماشاء اللہ اگے ہوئی گئے ہو بیٹا تے اگے آجو اللہ تو مدینے لے جائے تھوڑے والدین اللہ خوشیاں دے اللہ کوئی لا علاج ماری تھوڑے قریب نہ لے آئے اگے ہوئی گئے ہو تو اگے ہو جاؤ آؤ جڑا منہ لکا کے بیٹھا میرا بھائی میری نظر نہیں لگتی آئی لو یو آجو آجو ماشاء اللہ اتنے بڑے اللہ والے بیان کر رہے سی اس دیوار نہ لگے رہے اور باہر دیکھو یقین جانو بچے نے میلہ بنایا کوئی سمجھدار بندہ ہے نہ بچیاں دی آواز بند کر دے یا انہوں گھر بھیج دے ہن ذرا پھر درود شریف پڑھو تاکہ ماحول سازگار ہو جائے صلی اللہ سیدنا مولانا محمد و آلہ سیدنا انتہائی قابل صد احترام معزز محترم سامعین حضرات، بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، عالم با عمل حضرت مولانا مخلص عبداللہ صاحب دامت برکاتہ العالیہ، حضرت پیار پر حکم تے دین دی نسبت نال اللہ کریم نے مینو تواڈے جیسے اصلی نسلی سنی مسلمانہ دی زیارت دا موقع بخشش، اللہ میری تواڈی ملاقات دونوں جہانوں وچ کامیابی دا سبب فرمایا۔ یقیناً تسی حضرات نے محسوس فرمایا ہونا ہے بھائی عثمانی صاحب خلاف عادت لوگوں کو اکٹھا کر رہے ہیں، بھائی گل سنو، پھکی ویچن والا بندہ ادو تک اپنی پھکی دا اعلان نہیں کرتا جدو تک لوگ توجہ نہ کرن۔ اسی تے اللہ دا قرآن سنانا ہے، اسی تے امنا دے لال دی شان سنانی ہے، جے کسی نے توجہ نال نہ سنی نقصان میرا نہیں، جنت ادب والے نو ملنی ہے بے ادب نو نہیں۔ بھائی مسجد وچ آ کے بھی اگر اسی اللہ دی رحمت تو محروم رہے، اور دیکھو بچے جے گلاں کرن رہے، یعنی میری اتنی گزارش کے باوجود بھی وہ بچے آپس میں گلاں کر رہے، بیڑا غرق کیتا ہے سوشل میڈیا نے۔ نوجوان دین دی گل کریے تے نفرت کردے نے، خبرنامہ بڑے غور نال سندے نے، سیاستانہ دی تقریر تے نعرے بڑے ماردے نے اور قریب قریب ہو کے بیٹھتے نے۔ صرف تکلیف اتنی کو ہوندی ہے کہ مسجد وچ آ گئے ہو میرا بیٹا، میرے شہزادے، میرے بزرگو، تے کچھ لے کے جائیے نا۔ میرے تو قبل ولی ابن ولی، میرے قائد اہل سنت، عاشق رسول، فنا فی الصحابہ، بانی تحریک خدام اہل سنت والجماعت پاکستان، حضرت قاضی محمد مظہر حسین رحمت اللہ علیہ صاحبزادے اور جانشین،
حضرت مولانا صاحبزادہ قاضی ظہور حسین اظہر صاحب دامت برکات ملالیہ نے ایک فکری گفتگو فرمائی اور توجہ دلائی ہے کہ لوگوں صحابہ دا دروازہ نہیں چھوڑنا، ساری دنیا دا کفر کوشش کر رہے ہیں کہ صحابہ نو درمیان تو ہٹا دیو تاکہ دین ختم ہو جائے، حضور معراج تے تشریف لے گئے اے سانو کنے دسیا ہے؟ صحابہ دسیا ہے نا، میرے آقا دی ادا دے گواہ کون؟ کوئی سارے نام نہ لو جنہاں نو اچھا لگدا او تے لو نا، تھوڑا جا زور لاؤ، ماحول بنا دیو تھوڑا جا بھائی، صحابہ دا نام لئیے ثواب ثواب، حضور دی ایک ایک ادا دے گواہ کون؟ سب تو پہلے ایمان والے کون؟ سب تو پہلے متقی کون؟ اتنی اچھی بولو کہ جتھے جتھے صحابہ آرام کر رہے نے انہاں دی قبرہ تک چڑھی آواز کم از کم پہنچ جائے کون؟ تھوڑا جا زور لاؤ، ایمان والا بولے گا تو کھل کے بولے گا او کون جماعت ہے؟ اعلی جماعت، اچھی جماعت، جنہاں دی اچھی ذات، چلتے پھرتے جنتی، ہدایت یافتہ، متقی، حضور کی نبوت رسالت کے عینی گواہ، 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 مزہ نہیں آیا، گواہ، سارے نہ بولو جن کے دل میں صحابہ ہیں ذرا کھل کے بولو وہ جماعت کون ہے؟ چار دفعہ کہہ چار دفعہ کہہ دیو صحابہ، جزاک اللہ، جزاک اللہ، جاگ پہ ہو، کوئی بیدار ہو گئے ہو، زندہ باد، کیا بات ہے، جدو کرسی اللہ بولے نا سمجھ انقلاب آ گئے، یقین جان، کیونکہ سانو او بندے ملے نے جدو تک کرسی نہیں ملدی بڑا بول دے، جو ہی کرسی ملدی ہے سومم بکمن اومیون بس تون تون، قرآن کریم کی جڑی میں آیت پڑھی ہے ایدے آس پاس میں گفتگو کروں گا، فرمایا سبحان الذی اسرا بے عبدہی، پہلے ذرا گردیاں گلاں کر لئیے پھر آپ سردیاں کریں گے، کیونکہ جدو سر لگے تو پھر سر وچ بھی سر والے میں سر نہیں رہندی، سبحان الذی اسرا بعبدہ، اللہ شان تو اپنے نبی دی بیان کرنی، معجزہ تو اپنے محبوب دا بیان کرنا، بلندی تو اپنے نبی دی بیان کرنی ہے تے پہلے اپنا تعارف تو کرائے، پہلے ایک کیوں فرمایا سبحان الذی، میں خطیبانہ ذوق وچ کہنا اللہ فرمان رہے میں جڑی محمد سونے نو شان دتی ہے نا میں وہ شان نو ویکھ کے آپ ہی کہہ رہے ہیں سبحان اللہ، اللہ تو اپنا تعارف تو کروایا ہے، فرمایا سبحان دا معنی ہر کمزوری کو پاک، اللہ نے فرمایا سبحان الذی، بعض بندے پیدا ہونے نے جنہاں نے کہنے لو جی بندہ ہوے آسمان تے جائے آسمان تے جا کو نہیں سکتا، کیوں؟ فلانی حد، فلانی حد، پھر اگ دی حد، پھر ٹھنڈی ہوا، پھر فلانا پورا سینس جاڑے گا طریقے اپنائے گا آسمان دے اتنے جا کو نہیں سکتا، اللہ فرماندے نے ایک گل
گل ٹھیک ہے آپے کوئی نہیں جا سکتا پر سبحان سبحان وچ وی میرے نبی دی شان ہلاؤ زبان بولو مسلمان اللہ جڑا اچھی سبحان لگے اج رات خواب وچ معراج والے نبی دی زیارت نصیب فرما دے اے کنجوسو میں تانوں مفت دعا دے رہا ہوں حالانکہ کوئی پیر ہوندا تے مفت دعا نہ دیندا اے شبیر دا ہی کم ہے سبحان ٹھیک ہے کوئی نہیں جا سکتا فرمایا میں لے جا تو سکنا نا آپے کوئی نہیں جا سکتا میں لے جا تو سکنا نا اور سبحان اوتھے ہوندا ہے جتھے ساری کائنات دی طاقتاں دی انتہا ہو جائے اتھوں خدا دی طاقت تے سبحان دی ابتدا ہو جائے فرمایا تسی جان والے والے نہیں لے جان والے والے ویکھو پہلے جڑی سائنس ہے نا سائنس تے سائنس داند تانوں وی داند سمجھ نہ آندا کہ نواں سائنس داند یہ پہلے کہا کرتے تھے مولوی جھوٹ بولتے ہو کوئی آدمی اوپر نہیں جا سکتا پھر سائنس نے ترقی کی تھی پھر ٹرائی ماری جدو ٹرائی ماری تے محنت کی تھی کئی سالوں کی محنت تو بعد اے سائنسدان پہنچیا چند تے توجہ رہے اپنے نبی کی شان دیکھنا جو چند تے سائنسدان نے پہلا قدم رکھیا ہو سکا نہیں نہیں اسی غلط کہندے ساں مولوی بھی سچے نے تے مولویاں دا نبی بھی سچا ہے میں کہ جناب کتے گئے سی چند تے پیسے کتنے خرچ کیتے لا تعداد اچھا بھی کتنے سال لگے بڑا عرصہ لگیا چند پہنچ گئے ہو جی پہنچ گئے ہیں بینو اے دسو بھئی چند تو تسی لے آئے کی ہو بھئی تسی کی لین گئے سو بندہ جس طلاق آنگ جایا تو پیو پشتہ پترنو میں تو کی لین گیا سی بندہ کراچی جائے بھئی تو انہاں لمبا سفر کیتا ہے کی لین گیا سی اے سائنسدانو دسو تسی چند تے کی لین گئے سو انہیں کہا سوچ کے تے گئے سا لیکن جدو چند تے پہنچے اتھو سنو مٹی ملی مٹی خاک لین گئے سو اتنے کروڑا اربا روپے خرچ کیتے خاک لین گئے سو اتنے سال لگائے خاک لین گئے سو اتنی محنت دماغ خرچ کیتے خاک لین گئے سو گئے اتنی محنت کر کے مٹی تے زمین تو بھی میرے سکتی ہے خاک لین گئے سو مقابلہ کرتے ہو میرے نبی دا انکار کیتا میرے محمد دے موجزے دا تسی کروڑا روپے لائے اربا روپے لائے کئی دماغ کھپے کئی سال لگے تسی چند تے پہنچے تانو مٹی ملی قرآن میرے سامنے خدا دی قسمے میرے محمد دا ایک روپیہ نہیں لگا اٹھانے نہیں لگے ایک ٹکا نہیں لگا تے کیری ہوتے نے جتے کوئی مائدہ لال پھر جائی نہیں سکتا کیری ہوتے نے جتے کوئی نہ گیا ہے نہ جا سکتا ہے تے پچھو میرے نبی نو کی لے کے آئے نے باقی گلہ چھوڑ دیو ہر گناہگار نو قیامت تک بخشش دا وعدہ لے کے آئے نے پھر اسی آگیا جی حضور میں رائے تو تشریف لے گئے آپ دا شک صدر ہویا آپ دا دل کڑیا گیا دل کڑ کے زم زم نال دھوتا گیا پھر انوارات حضور دے سینے مبارک جو رکھے گئے پھر میرے محبوب علیہ السلام دا قلب اتر سینہ سیتا گیا حضور بیدار ہو گئے کہنے لگے غلط ہے دل نکل جائے بندہ زندہ نہیں رہ سکتا اذان ہو رہی ہے
کہنے لگا جی دل باہر نکل جائے تے بندہ زندہ، پھر سائنس نے ترقی کی تھی، پھر تھک گئے ہو تے بس کر دینا بھائی، اذان ہو گئی بس کر دی، وہ تواڈے منہ چوں نہیں نہیں نکلی جیب چوں کی نکلنا ہے، او بولو یار یار بس کریے جے گل کر لئیے، پھر ساتھ تو میں کیڑا ووٹ منگے نے، توجہ رہے، آہا پھر سائنس نے ترقی کی تھی، ٹرائی ماری انہوں نے بائی پاس کیتا، بائی پاس کر کے بندے دا دل باہر کڈیا سینے چوں، تے جو ہی سینے چوں دل باہر کڈیا تے ڈاکٹر کہے چبلا مار دے رہے ہاں، مولوی بھی سچے نے تے انہاں دا دین بھی سچا ہے، محمد بھی سچا ہے، صلی اللہ صلی اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں آقا پتر بڑا پر کے تیرے اپریشن تے حضور حضور دے سر شکے صدر دا، اوتا کہ او کیویں، میں کہ تو مریض نو کیتا بے ہوش، مریض نو کیتا بے ہوش، مریض نو کوئی پتہ نہیں میرے نال کی ہو رہا ہے، اللہ سب نو یہ اپریشن تو محفوظ فرمائے، آمین اچھی کہو کڑا نماز وچ بیٹھے ہو یار، کدی کدی وہابیاں والی آمین بھی کہہ دیا کر، اللہ سب نو محفوظ فرمائے بیماریاں، آہا میں کہ تو مریض نو کوئی پتہ نہیں میرے نال کی ہویا ہے، اون تے دو دن بعد پتہ چلدا ہے چیر پھاڑ ہو گئی، لیکن حضور فرماتے نے مینو جد پریشن لٹایا مینو پتا ہے میرا سینہ چاک کیتا، مینو پتا ہے میرا دل کڈیا، مینو پتا ہے او دم دم نال تھو رہے سی، تے حضور فرماندے نے میں انہاں نو ویکھ بھی رہا سا، تے فرشتے جڑیاں گلاں پہ کردے سی میں کناں نال سن بھی رہا سا، اجہ بھی بائی پاس دے مریض نو کی کردے نے ڈاکٹر کہندے نے جناب انے مہینے منجے تو تھلے سفر نہیں کرنا، پیدل کوئی اوکھا کام، بیڈ ریسٹ کرنی ہے، صدقے میرے نبی تو ادھروں آپریشن ہویا ہے ادھروں سفر شروع ہو گیا، ادھروں آپریشن ہویا ہے ادرو سفر شروع ہے، کوئی بیڈ ریسٹ نہیں، اس وقت اللہ فرماتا ہے سبحان الذی اسرا بعبدہ، پاک او ذات ہر کمزوری تو کون، اللہ سبحان کیوں فرمایا، اللہ فرماندا ہے میں عیسیٰ نو معجزے عطا فرمائے نے، قوم میرے عیسیٰ دے معجزے دیکھے تے نال ہی کہن لگی اے اللہ دا بیٹا ہے، میں حضرت عزیر نو معجزے دتے لوکاں کیا عزیر اللہ دا بیٹا ہے، وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ، یہودیاں نے آکھیا عزیر اللہ دا بیٹا ہے، عیسائیاں نے آکھیا عیسیٰ اللہ دا بیٹا ہے، انہا زمین تے حضرت عزیر دے کمال دیکھے بجائے ہدایت لین دے میرا بیٹا بنا دیتا، انہا زمین تے عیسیٰ دے کمال دیکھے بجائے ستیرہ ٹرن دے انہا عیسیٰ نو میرا بیٹا بنا دیتا، تے میں اپنے محبوب علیہ السلام سلام نو اتنا بڑا موجودہ عطا کرنے تاکہ دنیا نو پتا چل جائے، سبحان اللذی جتھو تک بھی محمد سیر کراوے میں وحدہ لا شریک رہنا ہے، لم یلد رہنا ہے ولم یولد رہنا ہے، نہیں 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 آدھر اور دو کچھ کہنا، اللہ فرماتا ہے سبحان الذی اسرا بعبدہ، پاک او ذات ہر کمزوری کھولو جس سیر کرائیے اپنے سونے بندے نو، اپنے بے عیب بندے نو، اپنے لارے بندے نو، اپنے بلند بندے نو، وزوہا دے چہرے والے نو، واللیل دیاں زلفاں والے نو، مازا قلب شردیاں کھیاں والے نو، علم نہ
نشرا دے سینے والے نو ختم نبوت دے تاج والے نو اللہ فرماندے میں سونے بندے نو سیر کرائیے اللہ بندے نو سیر کیوں کرائیے بندہ کیوں فرمائے اللہ فرماندے نے جدو میں قرآن بھی بندے نو دیتا ہے تبارک الذی نزل الفرقان على عبده میں قرآن بھی اپنے سونے بندے نو دیتا ہے اللہ اور فرمایا الحمدللہ الذی انزل على عبده الكتاب فإن قلتم في ريب مما نزلنا على عبدنا على عبدنا اساں قرآن بھی اپنے بندے تے نازل کیتا ہے اچھا یا اللہ رات نو اپنے سونے نو سیر کیوں کرائیے دن دے اجالے وچ کرا دیندا ایک راست اے وے فرمایا جدو اتو تھلے قرآن رات نو آیا اے تھلو وی اتے قرآن رات نو جانا چاہیے الا انزلناہ فی لیلۃ القدر تسی معراج سنیا ہونا ذرا اس انداز دا میں سنا دا رات نو تو تھلے قرآن آیا تے جڑا فرشتہ اتو تھلے قرآن لے آیا اسے اج تھلو اتے قرآن لے کے جانا ہے بد بھر کے وے اے خاموش قرآن ہے او بولن والا قرآن ہے بولو قرآن جنو قرآن نو ایک خوشی ہوئی ہو جی بول ایوی بی اے بے بولو سبحان اللہ ایوی بی اے بے اووی بی اے بے گل سنو مقابلہ کر دے ہو تسی تے داد دے دے ہو تسی افسوس ہے نا تواڈے تے جی گل انج دی ہوے تے پر داد وی تے واہ واہ کیا بات ہے واہ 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 تسا تے مولوی جی ساڈے اوتے پڑی جا اے تے جدو بندہ داد دیندا تے دل کھلدا سبحان اللہ ہن ذرا بولو اے وی بے اے بے او وی بے اے بے بل کسر والے ذرا زور لاوی تاکہ کوئی کسر نہ رہے اے وی دو گدیاں وچ او دو سچیاں وچ اے دو گدیاں وچ او دو سچیاں وچ اے گتے دکاندار نال لائے نے او سچے پروردگار نال لائے کو ججے بھی نہیں بولے قسمت دے مارے بول بول جڑا صدیق عمر نو مندا بولے زور نال بولے ذرا پتہ لگ جائے یار اے قرآن نال گتا لگ گیا ہے کوئی باشعور بندہ ہے نو قرآن نال جدا نہیں کرن دیندا تے نہ آپ کردا ہے کیوں کہندا گل گتے دی نہیں گل نسبت دی ہے حب احمد ازل ہی سے سینے میں ہے میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے حب پڑھو سارے حب احمد ازل ہی سے سینے میں ہے حب احمد ازل ہی بولو ذرا
حب احمد ازل ہی سے سینے میں ہے میں یہاں ہوں میرا دل ماشاءاللہ ماشاءاللہ یا اللہ ذرا اونچی پڑھے نو جلدی مدینے بلا لیں میں یہاں ہوں میرا دل میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے عطر جنت میں بھی ایسی خوشبو نہیں جیسی خوشبو نبی کے جیسی خوشبو نبی کے پسینے میں ہے اور کیسا مقدر کیسا مقدر ہے صدیق فاروق کا کیسا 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 تسی ماشاءاللہ سمجھدار بھی لگ رہے ہو پڑھے لکھے بھی لگ رہے ہو زمانہ ساز بھی لگ رہے ہو عمر رسیدہ بھی لگ رہے ہو ساڑھے پاسے آواز آتے پیسے ہوئے نا دا لکھ میرا بھی لگے آنا اچھا اس میری تجھے نہیں بول لیکن ایسی آوازاں ویچ دے نہیں اسا اس آواز نال صدیق صدیق کرنے ہیں کیسا مقدر ہے صدیق و فاروق کا جن کا گھر رحمتوں کے خزینے میں ہے پرانا زمانہ ہوندا سی لوکی خط لکھ دے سی جڑا مشہور بردا ہوندا سی بمعرفت فلاں کو مل کر انج ہوندا سی کیوں آجی صاحب چوہدری صاحب بمعرفت فلاں کو مل کر فلاں کو ملے آؤ صدیق اکبر میری جان تیرے تو قربان میرا مال تیرے تو قربان میری اولاد تیرے تو قربان میری زندگی تیرے تو قربان عمر میری جان تیرے تو قربان میرا تن من دھن تیرے تو قربان تانو ملنا ہووے ایڈریس کی ہے فرما مدینے آ جائیں محمد لب لوی اسی آپ ہی لب جاواں گے ہائے ہائے مصطفیٰ نو لب لے اسی آپ ہی لب جاواں گے کیونکہ اللہ نے سانو نال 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 رلایا ہے جدا کرن والے جدا ہو گئے اسی کل بھی نال اسی اج بھی نال قیامت والے دن بھی نال جنت وچ بھی ہن سبحان لگے واپس آئیے اے قرآن بھی بے عیب او قرآن بھی جڑا اینو تھلے لے کے آیا ہے او بھی بے عیب کیوں کچھ کہنا ہے اللہ قرآن بد دیانت نو نہیں دیندا جبریل سب تو بڑا دیانت والا فرشتہ امین فرشتہ جڑا اینو چکے لے آئے او بھی دیانت دار پر دو راتاں نے کی کرا دوسری رات بھی نہیں بھل دی ایک معراج والی رات ایک ہجرت والی رات معراج والی رات بھی نبی دے نال ساتھی ہے ہجرت والی رات بھی نبی دے نال ساتھی ہے جڑا معراج دا ساتھی ہے اس جیسا فرشتہ اج کوئی نہیں جڑا ہجرت دا ساتھی ہے اس جیسا صحابہ اج کوئی نہیں معراج والا ساتھی نبی نو لین آیا ہے ہجرت والے نو خود نبی لین گیا ہے اگر سبحان اللہ ذرا ہاتھ کھڑا کر کے کہے دنگلا جملہ کہاں جڑا نبی نو لین آئے گا او تے رستے تے رہ سکدا ہے
جڑا نبی نو لین آئے گا او دی حد مقرر ہے او دا سٹا مقرر ہے جڑا نبی نو لین آئے گا انہیں رست چ رہ جانا ہے تے جنوں نبی نال لے کے جائے گا او دا کوئی سٹا نہیں جتے مصطفیٰ ملے گا اوتھے صدیق ملے گا ہن صدیق اکبر دی شان ہے تے ایک شعر یاد آ گیا صدیقی بولے فاروقی بولے عثمانی بولے ارے حیدری بولے جو نبی کے دل کو پا جائے اسے صدیق کہتے ہیں جو نبی کے دل کو بابا جی جو نبی کے دل کو پا جائے اسے صدیق کہتے ہیں جو سب سے پہلے آ جائے اسے صدیق کہتے ہیں جو گھبرائے نہ پچھتائے اسے صدیق کہتے ہیں جو سانپوں سے ٹکرا جائے اسے صدیق کہتے ہیں عیاں ہو کیسے اندھوں پر اسے صدیق کہتے ہیں نبی ہو جس کے کندھوں پر اسے صدیق کہتے ہیں جو بدن پر جو بدن پر جو بدن پر ٹاٹ اوڑائے اسے صدیق کہتے ہیں جو گھر میں کچھ نہ چھوڑائے اسے صدیق کہتے ہیں اجازت دیو تے ایک اور جملہ اصحائے حبدار صداقت دے یہ چوتھی نسل تیار ہو گئی بیٹا بیٹا کھڑے ہو کے کھڑے شاباش جا بیٹا پرمو کر کے نعرہ مار تیری ویڈیو بنے گی پرمو کر کے پورے پاکستان پوری دنیا دو دفعہ زندہ باد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت عظمت صحابہ خلافت راشدہ اللہ پاک تنوں نیک بنائے تھوڑے ماں باپ نے عزت دے تنوں دین دا داعی بنائے عالم بنائے کسے میدان شکست نہ کھاؤ خدا تنوں فتح و نصرت عطا فرمائے یقین جانا بچیاں نے موڈ ہی تبدیل کر دیتا اساں ہیں اساں ہیں حبدار صداقت دے حبدار صداقت دے تے صدیق دا بڑا احسان فاروق آدم ہے ہر محفل وچ ذیشان جے دین تے سب کچھ بار دتا اس مرد دا نام سمان جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان جڑا نام علی جا زندہ کیا
بات ہے کیا بات ہے کچھ نہیں کچھ نہیں پریشان کیوں ہو علی کا نام آیا تو حیدری حیدر زندہ باد زندہ باد کیا بات ہے بھائی سلامت رہو تسی صحابہ دی شان تو قربان آڑ والے لوگ تے میں عرض کر رہا ہاں واپس آئیے دو راتاں سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى پاک او ذات جن سیر کرائی اپنے سونے بندے نو اپنے خاص بندے نو اللہ کتو تک سیر کرائی فرمایا مسجد حرام تو مسجد اقصا تک انو سیر کہندے نے اور مسجد اقصا تو جتو تک خدا نے چاہیا نبی نو لے گیا انو معراج کہندے نے ادھر میرے محبوب علیہ الصلوۃ والسلام آرام پہ کر دے نے ام ہانی دے گھر آرام پہ کر دے نے آواز آئی جبریل جی جا رب جلیل جا میرے سونے نو اج لے کے آ میرے سونے نو اج لے کے آ اللہ تیرا نبی تے ستا ہے تے دور لمبی لمبا سفر ہے سواری کتو لے کے جاواں مکے جو چھڑ لواں مدینے جو چھڑ لواں یا دس میں سواری کتو لواں خدا را توجہ طالب علم دا جملہ جایا نہ کرنا جے توجہ ہوئے تے مینوں سمجھ آ جائے سمجھ گئے فرمایا جبریل میرے محمد نے رات نو سفر کرنا ہوئے ضروری ہے کہ سواری جنتی ہوئے میں جو کہنا سی کہہ گیا معراج والی سواری بھی جنتی ہجرت والی سواری بھی جنتی معراج والی سواری بھی جنت جو آئی ہجرت والی سواری بھی جنت جو آئی معراج والی سواری جتھو آئی واپس جنت گئی ہجرت والی سواری جتھو آئی واپس جنت گئی فرق اے وے معراج والی سواری ہے تے جنت اندر چند گھڑیاں نبی دے نال رہ کے جدا ہو گئی صدیق نبی دی سواری بنیا ہے قیامت تے قیامت آ سکدی اے صدیق جنت وچوں محمد لولو جدا نہیں ہو سکدا جاؤ جی سواری لے جاؤ مختصر کریے باقی 5 تاریخ کو کھلی گل کریں گے آؤ جناب سواری لے جاؤ لے کے آ گئے ہزاروں فرشتے جبریل لے کے آیا میں جنت دے دروازے کھول دے دوزخ دے دروازے بند کر دے میرا محمد آ رہا ہے میرا سونا آ رہا ہے اللہ یہ بندہ کیوں فرمایا رسول کیوں نہیں فرمایا نبی کیوں نہیں فرمایا کہہ دیتا پاک اوزاد جو سیر کرا جا اپنے رسول اللہ یہ کہہ دیتا پاک اوزاد جو سیر کرا اپنے نبی الف مندا میں عالم الغیب مینو پتا سی کچھ لوگوں کہنا جسمانی طور تے کوئی نہیں سی گئے روحانی طور تے گئے بندہ ادو بنتا ہے جدو جسم تے روح کٹے ہون بندے جو روح نکل جائے کدی کسی آخیا کہڑا بندہ جا رہا ایک کشتی میت جا رہی روح نکل جائے تے بندہ بندہ نہیں کہندا روح تے جسم کٹا ہوئے تے کہندا بندہ فرمایا دنیا نو دسنا چاہنا میرا محمد انہ اکھیاں نال انہ ہتھاں نال انہ قدماں نال اسی جسم نال آگے حضرت جبریل حضور تے دروازے تے اللہ کنڈی لگی ہوئی ہے کیویں جگاواں آواز مارا فرمان نہیں اصلی نوری آوازاں نہیں مار دے اصلی نوری یہ نقلیاں دا ہی کام اصلی نوری آوازاں نہیں مار دے اللہ کی کراں میں مکان دی چھت پھاڑ اتو تھلے داخل ہو جا تاکہ میرے محبوب نو پتہ چل جائے جویں داخلہ انوکھا ہے
آج کوئی سفر بھی توجہ جبریل کتنا بڑا ہے کتنے سو پر نے ایک روایت کے مطابق 600 پر مشہور نے نا 600 چلو 600 بنا لو ایک پر پھیلائے مشرق تو مغرب تک ڈب جائے اتنا بڑا ایک پر رے یہ 600 کھولے لیکن جڑی گل میں کرنی ہے تسی تڑپ جانا ہے تواڈے وچوں گل چیر کے نہ لگ جائے میں تقریر چھڑ دیاں ایڈا بڑا فرشتہ اللہ فرماند نے میں چاہندا تے دروازے وچوں داخل کردا میں کہ جبریل چھوٹا جا سوراخ بنا چھوٹا جا سوراخ بنا تے جنہ وڈا ہے نا انہ چھوٹا ہو نہیں پہنچے میں کیا کہہ گیا جتنا بڑا ہے تو جبریل اتنا کلوز ہو اتنا چھوٹا ہو تاکہ دنیا کو پتا چل جائے مصطفیٰ کے دروازے پہ بڑا بن کے نہیں جاتے چھوٹا بن کے جاتے ہیں کیا بات ہے یار کیا بات ہے جزاک اللہ آپ کے سننے کی کیا بات ہے بڑا بن کے نہیں جانا کلوز ہو کے جانا کیا بات ہے یار صدقے جامع حضور دی عظمت آگے جبریل اللہ ہن کی کرا اس روایت تے بعض نے کہ جی ضعیف روایت ہے میں کہ بندہ ضعیف ہو جائے تے گھرو کڈ نہیں دیندا بھائی بندہ کو بوڑھا ہو جائے تے گھرو کڈ دیندا کدی کدی ضعیفاں نو وی کمزور سہی اللہ کیویں جگاواں پر تیرے میں ہونٹ بنائے نے نور دے تو پیر چم حضور دے اللہ اکبر آکو صلی اللہ علیہ وآلہ وسلم عرض کیتی جبریل نے تلیاں نو چم کے بولو بولو عرض کیتی جبریل نے تلیاں نو چم کے اٹھو آقا رب دا پیام آ گیا ہے سواری لئی بوہے تے براک آیا تے واقع پھڑن لئی غلام آ گیا ہے جا اقصاد پہنچے محمد پیارے انتظار جی کھڑے سن مرسل سارے تے آدم نے نبیان فرمان کیتا صفا صدیاں کر لو امام آ گیا ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام اپنے چہرے تو کپڑے تو قرآن دی آیت تو وضحا تو کپڑا ہٹایا انج منظر بنیا جویں اچانک چودھری دا چند کالیاں بدلاں چ باہر آ جاندا ہے ہاں جبریل علیہ السلام کیویں آئے ہو تو کدی خالی نہیں آیا تو جدو بھی آئے کچھ اے بڑی نظریاتی مسجد ہے تے نظریاتی لوگ ہو اللہ تہاڈے نظریات نو سلامت رکھے تہاڈے نظریات دے پہرے دار بڑے مضبوط جبریل جدو بھی تو آیا نا کچھ نہ کچھ خالی ہاتھ نہیں آیا تو کدی ایک آیت لے آیا کدی دو آیتاں لے آیا کدی سورت لے آیا میں کچھ کہنا ہے تے آواز آئی جبریل کی کہنا ہے کہندا سونیا میں تے صورت لے آنے نے کدی قران دی صورت لے آواں گا کدی ایسا دی صورت لے آواں گا او بندہ بولے جدی ایسا ماں ہے تھوڑا جا زور نال تھوڑا جا زور نال ایسا ساڈی ایسا ساڈی کچھ بندے منہ تے کپڑا لا کے بیٹھے نے پتہ نہیں خیر ہوے اپنے نے یا سنن آئے نے یا ویکھن آئے نے یا تجربہ کرن آئے نے لکھن آئے نے ایسا ساڈی ایسا ہاتھ کھڑا کر کے سجاد کھڑا کر کے ماں دے حق وچ میرے حق وچ نہیں ایسا ساڈی ایسا مومنا دی میں ویکھ رہا کچھ بندے ہاتھ کھڑا نہیں کیتا
عائشہ حلالیاں دی اچھا جی کیویں آیا کہندا جی پہلے اتو تھلے قران لے آندا ساں اج تھلو تے قران لے کے جانا اے پہلے کچھ نہ کچھ لے کے آندا ساں اج سب کچھ لے کے جانا اے اچھا معراج والی رات بھی عجیب ہے اللہ نے کیا پروٹوکول دیا میرے نبی کو جاگتے رہنا جاگتے رہنا دوستو کچھ کہنا چاہتا ہوں اس رات رب نے عجیب کام کیتا جڑے جاگتے سن انہوں نے سلا دیتا جڑے جاگتے سی اگلے جملے تے تہانوں لطف آ جانا ہے معراج والی رات جڑے جاگتے سی انہوں نے سلا دیتا ہے جڑے صدیاں تو ستے سی انہوں نے اٹھا دیتا ہے نہیں اجے بھی نہیں پہنچے میں کیا کہہ گیا جاگن والے انو سلا دیتا ہے اور ستیاں انو جگا دیتا ہے تے سارے ستے نہیں میں جنوں جنوں میں نبی بنایا سی نا اٹھے پہنچ جائے مسجد اقصا دے اندر میرے نبی کے آنے سے پہلے پہلے استقبال کرو انبیاء میرے نبی کا حضور فرماتے ہیں میں وہاں سے اٹھا اور آ کے حتیم میں سو گیا فرشتے آ کے پھر سو گئے ہو وہ فرما بار بار سو کے تو دس رہے ہاں بھی میں مصطفیٰ خدا نہیں اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم یا رسول اللہ میں صدقے جاؤں تہاڈے تو تسی ایتھے کیوں آ کے سو گئے ہو اے حتیم حتیم جڑا نا اے خانہ کعبے دا کھلا حصہ ہے جنوں تالا شالا بوا شوا اے خانہ کعبہ او ہے جنوں دروازہ بھی لگیا ہے تالا بھی لگیا اور اے حتیم بھی خانہ کعبے دا حصہ ہے جڑا بندہ خانہ کعبے دے وچ نماز پڑھے تے جڑا بندہ اس مقام تے نماز پڑھے ثواب برابر برابر او غریبو کتے کتے نبی نو بھلو گے تہاڈے نبی نے تہانوں کیڑا یاد رکھیا ہے فرمایا تالا لا دیتا ہے وزیراں واسطے تالا لایا میں بادشاہاں واسطے اے جا کے آکھن گے ریکویسٹ کرن گے گزارش کرن گے ہاں جناب سر جی مہربانی کرو تے تالا کھولو اسی اندر جانا ہے فرمایا میں امیراں نو کہنا ہے قطار بنا لو غریباں نو کہنا ہے تہاڈے واسطے میں کوئی بوا نہیں لایا آندے جاؤ پڑھدے جاؤ میرے نبی کے معراج کی ابتدا حتیم سے ہوئی غریبوں کو بتا دیا پریشان نہیں ہونا میرا عروج بھی وہاں سے ہوا جہاں اللہ نے غریبوں کے لیے کھلی جگہ رکھی ہے سواری آ گئی کوئی جو بندی بریلوی مابی حیاتی مماتی سماتی جماتی نقشبندی سوروردی قادری چشتی انفی شافی مالکی حملی کوئی بھی ہووے جے اونوں کوئی کہے میں اس سواری نوں نہیں مندا معراج والی رات جے دے اُتے حضور بیٹھے سی او کہن گے جبلا نہ مار بھائی میں نہیں مندا کیوں نہیں مندا تیری جرات خبردار توہین نہ کری حضور دی سوار جی ہے میں کہا پا جی تھوڑا جا ہور پاس بھی توجہ کرو کدے ہور بھی حضور بیٹھے نے اے حلیمہ دی چاچی دی تعریف کرن والے مولوی اور نعت خانو برات دی تعریف کرنے والو کوئی بندہ اہل ایمان ہو یا دعویٰ ایمان کا کرتا ہو وہ حضور کی حلیمہ کی سواری ڈاچی کی توہین نہیں کرتا اونٹنی کی براق کی توہین نہیں کرتا
بھئی اس اونٹنی میں کیا رکھا ہے؟ کہنے لگا کچھ نہیں، پر اس کے اوپر جب سے حضور بیٹھے ہیں یہ قابل قدر ہو گئی۔ براک میں کیا رکھا ہے؟ کہا جس میں حضور بیٹھے ہیں یہ قابل قدر ہے۔ میں نے کہا بھائی، دوستو، بزرگو، میٹھے میٹھے بھائیو، لڑائی ختم کرو، جھگڑا ختم کرو، فرقہ واریت ختم کرو۔ پاکستان کے حالات پہلے بھی عجیب ہیں، اندرونی بیرونی دہشت گرد شدت پسند اس پہ حملہ آور ہیں۔ آؤ ذرا مل کے اقرار کریں، حضور حلیمہ کی سواری پر بیٹھے اس کو بھی سلام کرو، جبریل کی سواری پر بیٹھے اس کو بھی سلام کرو، اور ہجرت والی رات ایسا کہ بابے کے کندھے پر بیٹھ جائیں تو اس کو بھی سلام کرو۔ اچھا جی، آگے چلے۔ میرے محبوب سوار ہون لگے سواری دے اتے اتے، پتہ نہیں مولانا عبداللہ مخلص عبداللہ صاحب دے نمازی تے دوست تے انہاں دے چان والے، پتہ نہیں اتے بیندے نہیں یا برل۔ او بھائی، والخیلا والبغالا والحمیر لترکبوها وزینا۔ اللہ دا قرآن کہندا ہے میں سواریاں بنائیاں نے انہاں دے، حادثاتی طور تے بندہ سواری دے تھلے آ جائے جان نو خطرہ، نظریاتی طور تے تھلے آ جائے خطرہ، حادثاتی طور تے تھلے آوے ہسپتال، نظریاتی طور تے تھلے آوے سیدھا جہنم، الٹی چال نہ چل۔ اللہ فرماتا ہے اُتے بے، میرے محبوب بیٹھ گئے۔ جو یہ زور تے قدم رکھن لگے نا تے سواری نے شوقی کی تھی، تھوڑی جی چومی ہلی، حضرت جبریل نے لگام پکڑی، خبردار ہلنا نہیں ہے، حرکت نہیں کرنی، تینوں نہیں پتا تیرے تے کون سوار ہو رہی ہے، یہ ہو جائے نہ ہویا نہ ہونا۔ سواری نے پتا چلیا بھی مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم، پسینے شراب ہو۔ اور میں اہل سنت نکا جا مولوی ہیں تو کمزور مولوی ہیں تو معذور مولوی ہیں، تمہیں پتا ہے مزدور بندہ زکات بھی دے، اور ٹائم دی سبحان اللہ دی مدد تسی ہور سمجھ لو، جڑے ہدیہ نہیں دیتے انہیں زکات کی تو دینی ہے۔ لیکن میری غلط غور کرنا، حضور براک پہ سوار ہوں، مولانا یہ آپ کو ہدیہ، حضور براک پہ سوار ہوں، براک ہلے، جبریل کہے نہیں ہلنا، حضور اوت پہاڑ تے سوار ہون، اوت پہاڑ ہلے، حضور اپنا پیر مبارک دی ٹھوکر مار کے فرمان خبردار نہیں ہلنا، براک نو کیا نہیں ہلنا، اوت پہاڑ نو کیا نہیں ہلنا۔ ہجرت والی رات جدو صدیق دے موڈیاں تے حضور بہ گئے نا، میں تینو کھلی چھٹی ہے، سیدھا جا تیری مرضی، جھوم جھوم کے جا تیری مرضی۔ تسی گئے ہو نا غار سور ویکھی، کنے ویکھی یار، ہاتھ کھڑا کرو جن میں کوئی تہاڈا حج کھون لگا، ایک تے حاجی کنجوس بڑے ہوندے نے، ہاتھ کھڑا کرو سیدھا جڑے گئے ہو اوتھے ماشاءاللہ، تے جڑے نہیں گئے خدا لے جائے۔ غار سور ویکھی، راستہ سیدھا یا بتاؤ کیوں؟ یہ میں بتاؤں، میں برکتی آدمی ہوں نا، میں نے جب دیکھا کہ راستے تو سیدھے ہوتے ہیں اور جو اس پر گزرا ہے وہ بھی سیدھی راہ دکھاتا ہے، اور یوں یوں کیوں ہے؟ مشیت کہندی ہے وائدہ، جدو صدیق نے آقا نو چک لیا، انہیں کیا سیدھا جاواں گا،
سفر تھوڑا ہوئے گا انہیں روز روز تے موڑیاں تے نہیں بینا نالے میں جدو حضور نو چک لے آئے نالے جھوماں گا نالے ذرا گھوم گھوم کے جاواں گا سفر زیادہ ہو جائے گا این صدیق گزردا گیا اللہ اور راما بناندا گیا آج تے بوتل پانی بھی چک کے لے جانی بڑی اوکھی ہے تو صدیق نبوت کو کندھوں پہ اٹھا کے لے رون دے خلافت لے گیا مصلی لے گیا صدیق ہجرت والی رات نبی نو بھی لے گیا حضور سوارا اتنی تیز سواری برق نہیں برا کے فرمایا جہاں میری نظر پڑتی تھی وہاں اس کا پہلا سٹا پایا مدینہ آ گیا پھر دوسرا سٹا دور سینا تیسرا سٹا بیت اللہم چوتھا سٹا مدین پنجواں سٹا مسجد اقصا میرے مصطفیٰ نے قدم رکھیا مسجد اقصا دے اندر ختم نبوت دے پروانے ہو ایک اور تحفہ لے جاؤ تے جڑے جڑے اللہ نبی بنائے سی وہ سارے اوتھے آئے سی تے جڑے اوتھے آئے سی بس وہی اللہ بنائے سی نہیں سمجھ آئی جڑا جڑا اوتھے آیا ہے اللہ وہی نبی بنایا ہے تے جڑا اوتھے ہے ہی کوئی نہیں سی اونو رب نے کسی اور نے بنایا میرے آقا نے قدم رکھے سارے نبی حضور کا انتظار کر رہے ہیں جو ہی حضور اندر تشریف لے گئے مصلی خالی تھا صفے لگی ہوئی تھی لمبی تقریر نہیں کرتا فرمایا سونیا سونے اسی بھی بڑے ہیں پر تینوں ویکھ کے سمجھ آ گئی ہے اسی صرف سونے ہیں تو سونے دا امام ہے آگے آئیے نماز پڑھائیے قرآن سنائیے مسئلہ مکائیے حضور آگئے مصلی تے رب بیداروں کے جواب دینا معراج والی رات حضور نو مصلی کس دیتے او یا اللہ دیتا ہے اللہ دے نام کیوں نہیں لیندے کنے دیتا ہے کنے دیتا ہے کنے دیتا ہے کنے دیتا ہے علی فی اللہ چلو یار اے اج نہیں پڑھ نہیں نہیں اے نا پھر کدی پڑھا گے جدو تسی سیانے ہو جاؤ گے نا پھر پڑھا گے پڑھئے بزرگو چلو ٹھیک تسی کہہ دیتا ہے تو پڑھ دیکھیں نہیں نشر دے کے نہ بندہ ہٹا لے نا تو پھر بکری اگی اگی ہوئے تو لے لے پیچھے پچھ دے اللہ تعالیٰ سلامت رکھے دین دا نشہ ہے وہ نشہ نہیں ہے کہ بندہ کر کے گھر آ جاوے تو اپنی بی بی نے کہا اما پانی دے علی بی اللہ سمبے Yeah.
اندر بڑی مسیح کی بچایا مسلے پہ اور نہیں آ سکتا،
مذہب بھی ہو صحابہ کا مجمع ہو اور اعلان ہو مروا ابا بکر فلیسلم الناس ابو بکر سے کہو لوگوں کو نماز پڑھائے مسجد اقصا میں اگر انبیاء کا مجمع ہو حضور کے علاوہ اور کسی کو خدا مصلی پہ آنے نہیں دیتا مسجد نبوی ہو صحابہ کا مجمع ہو صدیق کے علاوہ مصطفیٰ کسی اور کو مصلی پہ آنے نہیں دیتا ہم وہاں بھی اعتراض نہیں کرتے اللہ نے جس کو مصلی دیا ٹھیک کیا اور جس کو نبی نے مصلی دیا بولو نا یار بولو نا یار میرے نبی نے نماز پڑھائی سارے نبیاں نے میرے محبوب دے پیچھے نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کہتے کہتے انشاءاللہ باقی تقریر 5 فروری بروز انشاءاللہ نیو کٹیڑا انشاءاللہ باقی گفتگو وہاں ہوگی اللہ میری اور آپ کی حاضری کو قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین